ہائے گائز، السلام علیکم۔ میں ہاں ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملک ممتاز۔ ہک نویں کلپ دے نال حاضر خدمت ہاں۔ میں اس ٹائم نوتک اݙے دے اتے بانگی موڑ دے اتے موجود ہاں تے اڄ کریندے ہیں لوکاں کول سوال تے انہاں دا سݨدے ہیں جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے مظہر؟ الحمدللہ، خیریت۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے مولا دا۔ اچھا، اے حال ݙے۔ جی ہاں۔ منگل تے بدھ، اے پھٹے دے اتے گوشت کیوں نہیں ہوندا وݙا؟ منگل تے بدھ؟ ہاں۔ نہیں پتہ۔ کوئی ݙسا، تیرے ذہن وچ کیا خیال آندا بھئی منگل تے بدھ 2 ݙینہہ گوشت نہیں ہوندا تے 5 ݙینہہ ہوندا ہے؟ نہیں یار، تجربہ پتہ نہیں کیا وجہ۔ کوئی نہیں سݨا بزرگاں کولوں؟ نہیں سݨا۔ کوئی ڳالھ دی پتہ ہی کوئی نہیں؟ نہیں پتہ۔ تیکوں پتہ ہے منگل تے بدھ گوشت کیوں نہیں ہوندا پھٹا؟ نہیں، نہیں، میکوں نہیں پتہ۔ منہ تاں ایویں جیویں قیامت آوݨ چ 2 منٹ پئے ہوون۔ اوئے ظہور اوئے، ادھر توجہ کر، کراڑ دی نسل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ظہور صاحب، کیا حال ہے؟ خیر ہے۔ اچھا، وݙا گوشت کھاندا ہوندے؟ جی ہاں۔ اچھا، اے حال ݙے، اے حال ݙے۔ جی ہاں۔ بھئی منگل تے بدھ۔ جی ہاں۔ پھٹے دے اتے وݙا گوشت کونی ہوندا۔ جی ہاں۔ تیکوں پتہ ہے ایندی کیا وجہ ہے؟ یار، ایندا نہیں پتہ میکوں۔ کوئی بزرگاں کول سݨا ہووے بھئی۔ بزرگاں ساکوں ݙسے کائنی۔ گوشت ہوندا ہے۔ 7 ݙینہہ، 5 ݙینہہ، 5 ݙینہہ ہوندا ضرور۔ 7 ݙینہہ ہفتہ ہوندا ہے ٹوٹل۔ ہاں۔ تے 5 ݙینہہ پھٹے تے گوشت ہوندا تے 2 ݙینہہ کونی ہوندا۔ تے او 2 ݙینہہ کیوں نہیں ہوندا، میں پچھݨ آیا کھڑوتا۔ اے نہیں پتہ ساکوں یار۔ کہیں بزرگ کول پچھ، وݙے وݙیرے کول پچھ۔ امان اللہ درکھاݨ کول پچھ، تیکوں ساری ڈیٹیل ݙس ݙیسی۔ تے تہاکوں پتہ ککھ دے کونی؟ بلال، تیکوں پتہ ہے؟ نہ بھائی، نہیں۔ کوئی تھوڑا سا، اے ذرا بھرا۔ کیا چکر ہے یار؟ اتنا نہ ݙسیسی۔ ہائے ہوئے۔ ہیں؟ اے میک ہے یار، اے چاڑھے نا۔ اے میک 800 روپے۔ ہاں۔ ہاں۔ اچھا ناظرین، دوستو، ڄلدے ہیں کہ ٻئے کول پچھدے ہیں بھئی منگل تے بدھ وݙا گوشت پھٹے تے کیوں نہیں ہوندا، ایندی کیا وجوہات ہے؟ سݨدے ہیں لوکاں دا جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قاسم بھائی، کیا حال ہے؟ اللہ دا رحم ہے سائیں، ٹھیک ہے۔ بیمار تاں نہیں تھیا کھڑا؟ ہاں، جھردا ودا۔ کیا چکر ہے؟ بیماری عام تھی ڳئی ہے۔ سردی دی آمد تاں نہیں، اوندی وجہ بخار تاں نہیں؟ بخار کے، ٹمپریچر ہے۔ ٹمپریچر ہائی ہے؟ ہاں۔ اچھا، اے حال ݙے، وݙا گوشت کھاندے ہوندے وے؟ مل ونڄے تاں چھڑیندے کائنا ہے، نہیں تاں بلائلر تاں کائنی کھساں۔ ہاں، اے تاں ہے۔ اچھا، اے حال ہے، منگل تے بدھ۔ ہاں۔ پھٹاں دے اتے گوشت 2 ݙینہہ کونی ہوندا۔ جی، جی۔ ایندی کیا وجہ ہے؟ ایندی حکومت کول پچھو۔ نہیں، کوئی وجہ تاں ہوسی، کوئی اسلام وچ منع ہے، حکومت دا منع ہے، یا قصائی آپ نہیں کریندے، اس طرح انہاں کول پیسے کونی ہوندے، انہاں دا کوئی نہ کوئی وجہ تاں ہوسی۔ اے اسلام دین کول پچھو، ساکوں اس دے بارے علم کونی۔ ذرا بھورے پتہ کونی؟ نہ، نہ، تساکوں پتہ ہے، تساں ݙسو چا۔ جے میکوں پتہ ہوندا تاں میں تہاکوں پچھاں؟ ہاں، کیوں نہیں؟ آخر سوال جو کیتے، آخر دا جواب ہی تاں تیرے کول ہوݨا چاہیدا ہے۔ میں لوکاں کوں پچھدا ودا بھئی ایندی وجہ کیا ہے؟ اے توں ایویں کر بھئی، مولوی ٹبی والے کول ونڄ۔ ناظرین، فالوور صحیح جواب نہیں ݙیندے پئے، لہذا ݙگاݨ انہاں بزرگاں کول پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لطیف بھائی، کیا حال ہے؟ اللہ دی کرم نوازی۔ اچھا، اے حال ہے، وݙا گوشت کھاندا ہوندے؟ کݙہیں لبھ ونڄے تاں کھا گھندے ہیں۔ اللہ دے ناں آلا یا مل آلا؟ کݙہیں مل آلا تے کݙہیں اللہ دے ناں آلا۔ اچھا، اے حال ہے، منگل تے بدھ ہفتے دے وچ 2 ݙینہہ گوشت کونی ہوندا تے 5 ݙینہہ ہوندا ہے۔ جی۔ تے ایندی کیا وجہ ہے، کیوں نہیں ہوندا؟ ساکوں نہیں معلومات بھائی جان ایندی۔ پتہ ہووݨا چاہیدا یار، بھئی منگل بدھ بھئی گوشت کیوں نہیں ہوندا، ایندی کیا وجہ؟ دنیا کول سݨدے آندے ہیں بس۔ کتنے عرصے توں پتہ ہے بھئی منگل بدھ گوشت کونی ہوندا؟ اساں نکے نکے ہاسے، ݙیہدے آئے ہیں۔ اچھا۔ یعنی کہ صحیح کنفرم کونی؟ نہیں کنفرم۔ ملک عاشق کول پچھ۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ ہتھ کیا حال ہے کے؟ میں تاں ٹیکا لیندا پیاں۔ توں میکوں اے حال ہے، سوال بعد ہی کریں اپݨا۔ میکوں اے ݙسا، بوتل تاں نہیں لڳی پئی، تاں سدھا تھی ٻہہ۔ اے حال ہے، ہفتے دے 7 ݙینہہ ہوندن۔ صبر کر۔ ہفتے تے ست ݙینہہ ہوندے، توں اپݨا ݙسا نا پہلے۔ ہفتے دے ست ݙینہہ ہوندے، ڳالھ ہی تے ڳالھ سݨ۔ یار، میں ہفتے دے ست ݙینہہ ہوندے تے منگل، ٻدھ، پھٹے دے اتے وݙا گوشت کونی ہوندا، اے کیوں نہیں ہوندا، ایندی کیا وجہ ہے؟ میکوں کوئی علم نہیں، اوندے کولوں پچھ۔ یار، تیکوں تھولا ٻالا تاں پتہ ہوسی سہی۔ پتہ ہی کائنی، کوئی علم ہی کائنی۔ جیڑھی تیرے ذہن وچ آندی، او ݙسا۔ میرا ذہن کم ہی نہیں کریندا۔ توں گھر دا کم ہی کونا کریندا ہوسیں۔ بھاؤ اوندے کول پچھ۔ ہاں، عمران خان کول کڈھ کے دے، بس اے تیری ڳالھ ٹھیک ہے۔ عمران خان نے کول کڈھ کے دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ خادم حسین، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا، اے حال ہے؟ وݙا گوشت کھاندا ہوندا ہے؟ ہر انسان کھاندا ہے۔ اچھا، تے اے حال ہے بھئی، ہفتے دے ست ݙینہہ ہوندے ہن۔ ہاں۔ تے منگل تے ٻدھ، ہاں، پھٹے دے اتے وݙا گوشت کونی ہوندا، تیکوں ایندی وجہ دا پتہ ہے بھئی کیوں نہیں ہوندا؟ اے تیرے پیو ݙاݙے توں پہلے توں رسم آندی پئی ہے، منگل ٻدھ گوشت کونی۔ اچھا۔ نہیں، تیں کہیں کنے سݨا بزرگاں کول اولا پہلاں بھئی منگل ٻدھ پھٹے دے اتے گوشت کیوں نہیں آندا بھئی، ایندے کݙاں تک سݨا ہے؟ اے حکومت دی وجہ ہے یا اے قصائیاں دی وجہ ہے، اسلام وچ منع ہے، کیا چکر ہے؟ یا جانوراں منع کیتا بھئی ساکوں منگل تے ٻدھ ساکوں اللہ دے ناں تے نہ کھوائے؟ اللہ دے ناں تے جانور نہیں آہدا، انساناں دی اپݨی ہے۔ ہاں۔ انسان اے ݙو ݙیہاڑے ناغہ بݨایا نے، بھئی ہفتے دے وچ ݙو ݙیہاڑے سبزی کھاؤ۔ اچھا، بھئی سبزی وی وکے۔ ہاں۔ اچھا۔ اے ہے کاشتکاراں واسطے۔ کاشتکاراں واسطے؟ ہاں، سہولت۔ اچھا۔ بھئی انہاں دی سبزی وکے۔ اچھا، اچھا۔ سبزی والا واسطے یار سہولت ہے۔ انہاں سبزی وکے۔ انہاں دی سبزی وکے۔ اچھا۔ اچھا ناظرین، حال صحیح جواب میکوں نہیں آندا پیا، وصول نہیں تھیندا پیا۔ انہاں لوگاں کوں نہیں پتا بھئی منگل تے ٻدھ بھئی پھٹے دے اتے وݙا گوشت کیوں نہیں ہوندا۔ ڄلدے ہیں کہیں ٻئے کول پچھدے ہیں، بھاویں تاں اڄ میکوں کھلے لڳے۔ ݙکھݨ سوال کریندے ہیں، ٹائر پنچر لیندا ٻیٹھا ٹائر موٹر سائیکل کوں، ایندے کول پچھدے ہیں، ݙکھݨ ایکوں پتہ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اچھا، اے حال ہے، گوشت کھاندا ہوندا ہے؟ ہاں۔ وݙا گوشت کھاندا ہوندا ہے، وݙا جیڑھا پھٹاں تے ہوندا ہے؟ اڄ کل مہنگائی ہے، کون کھاندا ہے؟ کون گھندا؟ اچھا، اے حال ہے، ہفتے دے ست ݙینہہ ہوندے ہن۔ ہاں۔ پنج ݙینہہ گوشت پھٹے تے ہوندا ہے۔ ہاں۔ ݙو ݙینہہ کیوں نہیں ہوندا، ایندی کیا وجہ ہے؟ پتہ نہیں، ہݨ ساکوں کیڑھا پتہ ہے۔ یار، کجھ کھاندا تیکوں پتہ ہوسی سہی۔ استاد کول پچھ رہے۔ توں تاں ݙسا پہلے۔ پتہ نہیں یار، ساکوں کیڑھا پتہ ہے۔ بزرگاں کول یعنی سݨا سݨا ہووے بھئی گوشت کیوں نہیں ہوندا، ایندی کیا وجہ ہے؟ استاد کول پچھو تاں ہک وجہ ݙسائیندا۔ ݙس یار۔ یار، استاد کول پچھ چا، میں ٹائر فٹ کر کے نا۔ منہ وچ میں ٻکری کوں شوگر تھئی کھڑی۔ تے پچھ چا تاں کھاندا ہے۔ ہاں، ݙسیسیں؟ یار، یار، کجھ کھا تاں ݙسا۔ کجھ نہیں تھیندا ساݙے کول۔ نہیں، منگل تے ٻدھ پھٹے دے اتے وݙا گوشت کیوں نہیں ہوندا، ایندی کیا وجہ ہے؟ وجہ ݙسا چا بس۔ تہاکوں پتہ ہے بابا، ساکوں کوئی پتہ نہیں کیوں نہیں ہوندا۔ ساکوں، میکوں پتہ ہوندا، میں تہاکوں پچھاں؟ ݙسا تاں جیڑھا تیرے ذہن وچ آندا، او ݙسا تاں۔ حکومت دی منع ہے۔ ناں کیا تیرا؟ ناں عبدالستار ہے، ٻیا کون؟ عبدالستار؟ شاگرد ہے یا تیری اپݨی دکان ہے؟ با، اپݨی دکان ہے۔ اپݨی دکان ہے؟ ہاں۔ تے میں تیکوں ولا سویرے پچھݨ آساں، کہیں نہ کہیں پچھی آویں، ٹھیک ہے نا؟ سویرے لازمی آسیں۔ ہاں، سویرے لازمی آساں۔ ٹھیک ہے؟ کہیں کول بزرگاں کوں پچھیں۔ اوئے، تیکوں پتہ ہے؟ تیکوں پتہ ہے؟ منگل ٻدھ پھٹے تے وݙا گوشت کیوں نہیں ہوندا؟ میکوں کائنی پتہ یار۔ یار، کجھ کھا تاں ݙس چا۔ نہیں، میکوں پتہ ہوندا ݙساں نا۔ بزرگاں کول کونی سݨائی؟ نہ۔ کہیں کول کونی سݨائی؟ ناظرین، اڄ تک کہیں کوں پتہ کونی بھئی پھٹے دے اتے وݙا گوشت کیوں نہیں ہوندا۔ ݙکھݨ پچھدے ہیں ہک رکشے والے کوں، ݙکھݨ اے کیا تھئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ایݙو کھڑے، اے اتھاں کھڑو، اے اتھاں تصویر ٹھیک آسی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ کیڑھا کم کریندا؟ مزدوری جی، رکشے تے۔ رکشہ چلیندا ہوندا ہے؟ جی۔ اے ٻالاں لوڈ کیتی ودے؟ جی، ٻالاں لوڈ۔ اچھا، اے حال ہے، وݙا گوشت کھاندا ہوندا ہے؟ جی، کھاندا ہوندا۔ پھٹے تے جیڑھا وݙا گوشت ہوندا ہے؟ جی۔ تے ہفتے دے ست ݙینہہ ہوندے ہن؟ جی۔ تے پنج ݙینہہ وݙا گوشت پھٹے تے ہوندا ہے؟ جی ہاں۔ تے منگل ٻدھ ݙو ݙینہہ کونی ہوندا ہفتے اچ، ایندی کیا وجہ تیکوں پتہ ہے؟ نہیں پتہ یار۔ کجھ کھا تاں ݙسا چا بھئی ایندی کیا وجہ ہے؟ حکومت دی، حکومت منع کیتا ہویا ہے؟ یار، میکوں نہیں کھانا۔ یا قصائیاں کوں ٹائم کونی ہوندا یا کیا چکر ہے؟ نہیں کنفرم یار۔ میں بڑی تحقیق وچ ودا یار، منگل بدھ گوشت کیوں نہیں ہوندا؟ نہیں پتہ۔ اچھا، اے ہووݨا چاہیدا، نہیں ہووݨا چاہیدا منگل بدھ؟ منگل 5 ݙینہہ ہوندے تے 2 ݙینہہ ہووݨا چاہیدا، کیوں نہیں ہووݨا چاہیدا؟ ہووݨا چاہیدا ہے؟ جی۔ اچھا۔ بھاویں اے جانور قصائی کڈھیندن۔ قصائی، ہیں؟ اے آئی ہک رکشہ چلاوݨ والا، اوں ایویں رلدا ملدا گزارے لائق جواب ݙتا ہے۔ مہربانی یار۔ اسے دے نال ہی ݙیسو ممتاز شام کوں اجازت، کہیں صحیح جواب نہیں ݙتا، لہذا ہک ݙو بندہ ٻیا بزرگ ٻیٹھا ہے، چلو انہاں کوں پچھ گھندے ہیں۔ چلو تھوڑا ٹائم ضائع نہ کریں۔ اڄ میری چنڳی بے عزتی تھیسی۔ اڄ فالوور میری چنڳی بے عزتی تھیسی، محسوس بالکل نہیں کرݨا۔ ٹھیک ہے، ویڈیو نال نال میری ݙیکھسو آندے۔ تے روز دا سوال ہوسی، روز دے اس طریقے نال عوام نال ہوسی، ݙیکھݨ عوام دا کے رد عمل ہے۔ بھئی، اڄ دا تاں سوال ہے بھئی پھٹے دے اتے منگل بدھ گوشت کیوں نہیں ہوندا؟ تے نیکسٹ جیڑھا سوال ہوسی، او چینج ہوسی۔ لہذا ملدے ہیں ݙیکھݨ ہک بزرگ کوں، ݙیکھݨ ایندا کیا جواب ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کے حال ہے؟ الحمدللہ، شکر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اے حال ݙیو بھئی، ہفتے دے 7 ݙینہہ ہوندن۔ ہفتے دے 7 ݙینہہ ہوندن۔ 7 ݙینہہ ہوندن۔ کتنے ݙینہہ ہوندن؟ 7 ݙینہہ۔ میں آکھیا 8 ݙینہہ ہوندن۔ ہفتے دے 7 ݙینہہ ہوندن۔ تے 5 ݙینہہ وݙے گوشت پھٹے تے ہوندا ہے، وݙا گوشت۔ جی۔ منگل تے بدھ وݙا گوشت پھٹے تے کونی ہوندا۔ تساں بزرگ ہیوے، سمجھدار ہیوے، تہاکوں اس چیز دے بارے علم ہے بھئی منگل بدھ 2 ݙینہہ ہفتے وچ گوشت وݙا پھٹے تے کیوں نہیں ہوندا؟ اس وجہ توں نہیں ہوندا کہ لکھاں جانور بچ ویندن۔ اچھا۔ ٹھیک ہے نا، 2 ݙیہاڑے سبزی پکا گھندن۔ ہاں۔ لکھاں جانور بچ ویندن، اسی وجہ توں نہیں ہوندا۔ اچھا۔ ہاں، باقی کوئی وجہ نہیں۔ تاں اگر تساں اپݨے خیالات دا اظہار کر کے ݙساؤ کہ بھئی، کیا بھئی وݙا گوشت 2 ݙینہہ منگل بدھ ہووݨا چاہیدا ہے یا نہیں ہووݨا چاہیدا؟ نہیں ہووݨا چاہیدا۔ نہیں ہووݨا چاہیدا؟ نہیں ہووݨا چاہیدا۔ یعنی کہ ریسٹ ہووݨا چاہیدا ہے۔ رائٹ۔ کتھاں؟ کتھاں پیندے کھڑے؟ ہاں، آدھا ٹھیک ہے۔ فالوور اݙے نا، ڈرمی، ݙودھی آرام آرام نال ݙودھ وچ پاݨی پیندے کھڑے، تاں او وی ݙالا ݙکھیندے ہیں بھئی کیویں پاݨی پیندے کھڑے تے کتھوں بھریندے کھڑے، اتھوں بھریندے کھڑے۔ او سامݨے بھریندا کھڑے، او ساجد نال مل کے۔ اچھا۔ ہاں، اے تیری ڳالھ ٹھیک ہے۔ میں آکھیا چکر لئی آواں۔ تہاݙے کول میں بعد ہی پچھساں بھئی منگل بدھ گوشت کو کیوں نہیں ہوندا؟ ہاں، ہاں، ویڈیو بݨیساں نہیں۔ فالوور ݙودھی لڳے کھڑوتن، ہولے ہولے ݙودھ وچ پاݨی پیندے کھڑوتن، تے تہاکوں ݙکھیندے ہیں بھئی اے ݙودھ وچ پاݨی کیوں پیندے کھڑوتن۔ تے انہاں دا اوں نظام نہیں چلدا۔ چاچا، متاں وچ ماریں۔ اے اڄ ساجد دکان تے کونی، اے میرے خیال چھٹی کر ڳئے ساجد، تے سارے ݙودھی چٹے ݙیکھ ݙودھ وچ پاݨی دٻی کھڑوتے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چوکا پاݨی پاتا وے ݙودھ وچ؟ کونی، کونی، کونی سی پاتا۔ میں اتھاں کھڑ کے تہاکوں ݙیہدا کھڑوتا۔ ڈرمی نے آ ڳالھوں۔ ہیں؟ اڳے فوڈ والے پچھوں لڳے ہوئے، توں پچھوں لڳے۔ نہیں، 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 میں تاں منع نہ کریندا، پاݨی پا، پا صحیح۔ لیکن اے وے سامݨے پا ساݙے۔ کیوں پاواں؟ میں پیندی نہ۔ نہیں، کونی، پاݨی کونی پاتا۔ پاݨی پیندے نے جلے اساں۔ اچھا۔ ہاں۔ انگھالݨ ڳیا میں۔ ہاں۔ اچھا، ڈرمیاں کھاݨ ڳیا۔ اچھا، اے حال ہے، میں ہک سوال کریندا تیرے کوں۔ بھئی، اوئے سوال کریندا، چکر تے کیڑھی ڳالھ ہے؟ اوئے ڳالھ سݨ، ڳالھ سݨ، تیرا ناں کے؟ یار، توں میکوں پتہ تیرا ٹینشن چلدا پیا، میں اوئے یار، لائیو کونی چلدی پئی، او میں ویڈیو بھریندا ودا، چٻل۔ اچھا، توں ݙسا یار، سوال ہی تیرے کریندا۔ تیرے کوں سوال کریندا، ݙسا۔ ہاں، ہاں، ݙس۔ اے بندہ سمجھدار ہے، توں تاں پاڳل ہے قسم۔ میں تاں کھاندا پیا۔ اے حال ہے بھئی، ہفتے دے 7 ݙینہہ ہوندن تے منگل تے بدھ پھٹے توں تے وݙا گوشت کونی ہوندا۔ ایندی کیا وجہ ہے؟ او گوشت کیوں نہیں ہوندا 2 ݙینہہ؟ ایہو میں پتہ کونی۔ تیکوں پتہ ہے؟ میں تاں تہاݙے کول پچھدا ودا بھئی منگل بدھ ریسٹ کیوں کریندے نے؟ یعنی کہ کیا چکر ہے؟ نہیں، نہیں، منڈی کتے نہیں۔ منڈی ہوندی ہے؟ نہیں، نہیں۔ منڈی ہوندی تاں اس طرح زیادہ کماوݨا چاہیے۔ ہفتے آلی دی منڈی ہوندی ہے۔ ہر کاروباری دا ہک ریسٹ the time ہوندا ہے۔ اچھا۔ اچھا۔ تے کوئی منگل تے کرے، جتنے ہݨ نہیں ٻیٹھے تقریباً منگل تے رکھ ݙتے، منگل ساری چھٹی ہوسی۔ ہک چھٹی تاں ہر بندے دی ہوندی ہے۔ منگل تے ٻدھ ݙو ݙینہہ پھٹے تے گوشت کونی ہوندا نا؟ کونی ہوندا نا۔ او پچھدا پیاں بھئی پورے پاکستان ایویں ہوندا ہے یا اتھے سارے شہر چ ایویں ہوندا کجھ؟ تقریباً پورے پاکستان چ ایویں ہوندا ہے۔ منگل ٻدھ گوشت کونی ہوندا؟ کونی ہوندا۔ تے ایہا پچھدا پیاں ایندی وجہ کے، تیرا رمضان ہے؟ جی ہاں، میرا رمضان ہے۔ رمضان صاحب، اے پچھدا پیا بھئی ایندی وجہ کے، تیکوں پتہ ہے؟ توں پھیرا ٹورݨ والا بندہ، شاید تیکوں پتہ ہووے۔ وجہ ایندی اے ہوسی بھئی ریسٹ مریندے ہوسن ݙو ݙینہہ۔ کون، کون؟ ڈنگر شنگر ڳول گھن آندے ہوسن۔ ویندے وپاری یعنی کہ گھنݨ ویندن نا۔ اچھا۔ ہݨ گھر دے ڈنگر تاں سارے نہیں ہوندے نا۔ ہاں، اے ڳالھ تے ہے۔ کیوں گھن آندن تاں وت کوسی تے لیندن نا۔ اچھا، توں اے ݙسا بھئی اپݨے خیالات دا اظہار کریندے ہوئے بھئی منگل تے ٻدھ گوشت ہووݨا چاہیدا یا نہیں ہووݨا چاہیدا؟ ہووݨا تاں چاہیدا ہے۔ ہووݨا چاہیدا ہے؟ ہاں، بالکل۔ توں تاں جانا ریسٹ نہ ہووے۔ نہ، نہ ہووے۔ کیوں ریسٹ کریندن؟ اتنے مہنگائی دے ریسٹ کریسن تاں ٻچے بھکھ نہ مرسن۔ ہاں، اے پتہ نہیں۔ ٻچے سبزی نہیں کھا سڳدے۔ اگر ہک ݙینہہ لیٹ بندہ تھی ونڄے نا پیسے چوں، ہاں۔ نظام چلدا ہے۔ ہاں، جے ہک دیہاڑی نہ لڳے نا، ہاں۔ تاں ایویں سمجھ 8 ݙینہہ نظام پچھاں ہے۔ ہاں، اے تاں ڳالھ تیری ٹھیک ہے۔ رمضان ویلکم، شکریہ۔ تو کیوں پریشان تھی ڳیا؟ پریشان بالکل نہیں تھی ہوݨا۔ شرم تاں ہݨ لہہ ویسی۔ السلام علیکم۔ توں اپݨا پاݨی جیڑھا پیندا کھڑا پا، میری منع کون۔ یار توں جیڑھا کم کریندا کھڑا کرا، میرے واسطے کوئی ایشو کونی۔ میں تاں گپ شپ جی، میں تاں گپ شپ واسطے۔ چینل دا ناں کیڑھا ہے؟ میرا، السلام علیکم۔ کے پچھدے؟ سوال کرݨا تیرے کوں۔ جی، پچھو۔ السلام علیکم۔ بھلا جواب تاں ݙے کے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ناں کے تیݙا؟ اکبر گجر۔ اکبر گجر۔ ہاں۔ اچھا، اے حال ہے؟ ہفتے دے وچ ہوندے نے 7 ݙینہہ۔ تے وݙا گوشت 7 ݙینہہ یعنی کہ اتھاں ہوندا ہے۔ ہوندا۔ 7 ݙینہہ یعنی کہ ہفتے چ ہوندے نا۔ تے منگل تے ٻدھ وݙا گوشت پھٹے دے اتے کونی ہوندا۔ تیکوں پتہ ہے بھئی ایندی کیا وجہ ہے بھئی پھٹے دے اتے ݙو ݙینہہ منگل ٻدھ گوشت کونی ہوندا، ایندی وجہ تاں پتہ ہی؟ ہاں، ہے پتہ۔ ہاں، ݙسو کیڑھی؟ اے قائد اعظم آکھا ہے کہ انڈیا چ گوشت نہ لوائے۔ نہیں، تیں کنوں سݨا ہے یا پڑھا ہے یا بزرگاں دا آکھا؟ میں کتاب پڑھی ہوئی ہے قائد اعظم۔ پڑھی ہوئی ہے؟ ہاں، سپیشل۔ اے قائد اعظم دا فرمان ہے؟ ہاں، ݙوہاں ٻہہ کے کٹھے رلے لکھی ہے۔ کہیں؟ قائد اعظم تے علامہ اقبال۔ اچھا، علامہ اقبال تے قائد اعظم کٹھے لکھی ہے؟ ہاں، کٹھے۔ تے منگل تے ٻدھ گوشت نہیں ہوݨا چاہیدا؟ گوشت نہیں ہوݨا چاہیدا۔ ریسٹ ہوݨا چاہیدا۔ ہاں۔ اچھا، مہربانی۔ ناں کے اکبر؟ اکبر گجر۔ مہربانی اکبر گجر، تھینکس۔ ہیں؟ چینل دا نام ممتاز شام۔ ممتاز شام، شام، ممتاز شام۔ ہاں، سرچ کر، میرے سارے ولاگ دے ویڈیو آئے ہوندے ہیں۔ ٹینشن کونی، نہیں، چلدی کونی پئی۔ اے والا راتی اپلوڈ کریساں۔ ناں لکھݨا ممتاز، MUMTAZ، SHAM، شام۔ شام، اڳوں لکھ چا نوتک۔ NOTAK، NOTAK، search کر، آ ڳئی؟ آ ڳئی۔ ایہو، ایہو۔ ہاں۔ ٹھیک ہے۔ سبسکرائب کر چا لازمی۔ او پریشان تھی ڳئے نا۔ السلام علیکم سمر۔ یار، ݙے گھن واسطے انٹرویو۔ کیڑھی ڈرم؟ فالوور اے ڈرمی تاں چھوڑ کے نا، میں کوئی جیلے ویڈیو بݨاݨ لڳا، ݙو دی مل ڳئے۔ ݙو دی پریشان تھی ڳئے۔ بھئی، اے وی ویڈیو ساری کیوں بݨاندا پیا ہے؟ میں ہݨ ایݙے آ ڳیا تے ولا او اپݨا کم شروع کر ݙتا انہاں ݙودھ والا۔ ݙودھ وچ پاݨی پیندے کھڑوتے۔ پاوݨ ݙیوݨ، میں کیا کراں ݙسا؟ میں جل ڳیا تاں پرا مل ڳیا۔ اچھا فالوور۔ ہاں، میں ݙو ترے ݙٹھی ہن، میں سٹی ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ خیر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ جی۔ اچھا، اے حال ہے؟ ہاں۔ ہفتے دے ہوندن 7 ݙینہہ۔ ہاں۔ تے ݙو ݙینہہ وݙا گوشت کونی ہوندا پھٹے تے، منگل تے ٻدھ۔ ہاں۔ چاچا، تیکوں پتہ ہے کیوں نہیں ہوندا؟ اے کوئی پہلے دی سرکاری لڳی آندی۔ سرکاری؟ ہاں۔ ہاں، یعنی کہ حکومت منع کیتا ہے بھئی منگل تے ٻدھ گوشت نہیں کرݨا؟ اے اس طریقے لڳا ہے جو منگل ٻدھ کرݨ نا، ہاں۔ تے جانور مت کھٹ ونڄن، اے ݙو ݙیہاڑے تائیں وقفہ کڈھا ہے۔ اچھا، صحیح ہے۔ ٹھیک ہے فالوور، مہربانی چاچا۔ ٹھیک ہے فالوور، اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام نوتک کوں اجازت، کہ نیو کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ۔